مرچی اگاں ما بلوچی تاریخ ءِ بابت ءَ گپ جنیں تو مئے ریفرنس، مئے سرشون گوں بلوچی عہدی شاعری ءَ گوں ہمگرنچ انت۔ تو عہدی شاعری ءِ بلاہیں کردے بلوچی ادب ءِ اے جاگہ سر بوگ ءَ کہ مرچی بلوچی ءَ ما شاعری بوگ ءَ ایں، آئی ءِ توکا ما گندگ ءَ ایں کہ نوکیں زمانگ ءِ بازیں شاعر، نوکیں عہد ءِ، آ چہ وتی عہدی شاعری ءَ نہ سستہ، آئی ءِ بازیں درور است۔ نوکیں شاعری ءِ بنیادی ہما شاعر کہ کلانیں ہستاں، اشانی مزاج، اشانی شاعری ءِ تب، اشانی رویانی بابت ءَ چیزے گوشے۔ سر، یکے و اش انت کہ اگاں شاعری ءِ تو تہراں زورے، جی۔ ہم مئے کرا دستونک انت۔ جی۔ دستونک بلوچی ءِ وتی تہر نہ انت۔ آ چہ فارسی یا اردو ءَ اتکا و مئے کرا سر بوتا۔ 1949 ءَ چہ پیسر، بلکہ 921 ءَ 20 ءِ زمانگ ءَ ہم بلوچی ءَ شاعری نبشتہ کنگ بوتا، بلے آ سک اثر انداز بوتا گوں فارسی ءَ، چونکہ فارسی نزیک بوتا۔ ادا بازیں جاگہاں کہ استیں آفیشل زبان بوتا و مردماں گیشتر فارسی ونتا، فارسی لٹریچر ادا موجود بوتا تو گیشتر بوتا۔ بلے بلوچی اے وشباتی بوتا کہ بلوچی ءَ کسانیں وہدی ءِ تہا وتی راہ ءَ گیشینتا۔ جی۔ 1949 ءِ زمانگ ءَ یا 47 ءِ زمانگ ءَ یا چہ پیسر یا ایشی چہ پد 1949 ءَ کہ ریڈیو کراچی جوڑ بی، اودا ہما زمانگ ءَ سید ظہور شاہ ہاشمی ہمودا ہیں، مولانا خیر محمد ندوی ہمودا ہیں۔ اے ہمے میگزین کہ چاپ باں، لہتے مطلب یکے و ریڈیو پروگرام اودا بندات باں، اودا سید انتانی مزنیں کنٹریبیوشن استیں کہ اودا شاعری گوشگ بی، شعری دیوان ٹہینگ باں، پدا میگزین کاہاں۔ پدا ایشی ءَ چہ پد ملنگ شاہ ءِ شاعری دیما کیت انت۔ ایشی ءَ چہ پد تو گندئے سید ءِ شاعری کہ دیما کیت، بالکل اے یک جتاہیں رنگ شاعری۔ مطلب عہدی رنگ ءَ مئے کرا سک بازیں، ملا فاضل ءَ تو وانے، ملا قاسم ءَ وانے، جام درک ءَ وانے، بلے تو سید ءِ شاعری ءَ وانے، ترا یک نوکیں ٹیسٹے، یک نوکیں زمانگے، تو یک نوکیں عہدے یا نوکیں موسمے سید ءِ شاعری ءَ گندے۔ جی۔ سید ءَ چہ پد کہ تئی کرا کریم دشتی ایں، محمد حسین عنقا ایں، بشیر بیدار ایں، ظفر علی ظفر ایں، جی، یا دگہ بازیں شاعر ہستاں، بلے تو اے شاعری ءِ توکا گندگ ءَ ئے، سید ءِ شاعری ءَ برپس تو وانے، تو اے توکا گندگ ءَ ئے، آ چہ وتی کوہنیں زمانگ ءَ نہ سستا۔ جی۔ یا عطا شاد ءَ تو وانے، عطا شاد چہ وتی کوہنیں زمانگ ءَ نہ سستا۔ عطا شاد ءِ شاعری ءِ توکا بالکل مولا ءِ شاجو ءَ بگند، گیرار تل و تازیاں، چاکر ءِ آریں گورم ءَ ملتہ کہچر وتی۔ تو یکیں شعر ءِ توکا ترا یک تاریخی، یک راجدپترے گندگ ءَ کیت انت۔ عطا شاد ءِ اے شعر ءَ اگاں تو کمکے چارے، کمو شایگان کنے، تو گندے یک وت یک عہدے، یک دنیایے ءِ نام انت۔ تو یک ندارگے ظاہر کنگ ءَ انت، ترا یک قصہ ہی ظاہر کنگ ءَ انت، انچیں قصہ ہی کہ نہ کٹوکیں قصہ ہی ظاہر کنگ ءَ انت۔ پدا تو کائے اے دیما کہ عطا شاد ءَ چہ پد یا عطا شاد ءِ زمانگ ءِ ہمراہی ءَ کہ نبشتہ کنگ ءَ انت، کریم دشتی ءِ نبشتہ کنگ ءَ انت، ظفر علی ظفر ءِ نبشتہ کنگ ءَ انت، واجہ بشیر بیدار صاحب ءِ نبشتہ کنگ ءَ انت۔ اے بلائیں 50 و 60 سال ءِ سفر ءَ تو بگر و بیا و منیر مومن ءَ سر ببو۔ تئی اے شاعری ہمینچو مطلب جلوناک انت، ایشی ءِ توکا ترا ہچ جاگہ چوشیں جاگہے یا شعری ترا نہ گندے کہ آ شعر آ چہ وتی زمانگ ءَ، چہ وتی عہد ءَ سستا، آ یکی دومی ءِ گوما ہمگرنچ انت۔ بازیں زبانانی شاعری ءَ کہ ما وانیں تو اودا گندے کہ یک زمانگی شاعری سک برز بوتا، پدا آئی گراپ کپتا، جہل شتا، آئی ءَ دگہ پیٹرنے یا دگہ لائنے گپتا، نوکیں تہرے اتکا۔ تو مئے کرا ڈنی تہر ہم نوکیں ادب ءِ توکا اتکگ۔ ہائیکو اتکا، ہائیکو نبشتہ کنگ بوتا، لہتے وہدا آ سانٹ بوتا، لہتے وہدا نبشتہ کنگ بوتا، بلے آئی ءِ تب بلوچی شعری تبا گوں ہوار بوت نہ کتا، آ بالکل یک کریا کپتا۔ بلے غزل ایں یا لچہ ایں، بنداتی زمانگ ءَ لچہ کہ عطا شاد ءَ نبشتہ کتا، آئی ءِ سریت ایں، ساکندن ایں، و دگہ بازیں نظم۔ مردماں ہمے مارتا کہ بلوچی ءِ تبے نہ انت۔ بلے مرچی کسے آ بلوچی ءِ تب ءِ تہا انچو جاگہ کتا، ترا آنی تہا درآمدی تو، ترا تو نہ مارے۔ غزل ءِ جند ءَ تو بزور، دستونک ءَ بزور، دستونک نوں بلوچی ہمچو وتی کتا کہ آئی توکا تو درآمدی نہ مارے۔ تو ہمے مئے نوکیں دور ءِ مزنیں شاعرانی توکا کسے اگر شعر ءِ بارے ءَ باز مطلب اش کہ مئے کرا منیر مومن ءِ شعری ما گوشت، موجریں دردی ءِ تماہ من، موجریں دردی ءِ تماہ من، شینکی راڑے وتا پتاہاں من۔ تو اے یکیں شعر ءِ توکا، اے مطلع ءِ توکا تو یک ہمچو مطلب جدت گندے، یکے شعر ءِ تب ءَ کہ نوکیں عہد و زمانگ ءَ وتی مطلب چچو ہمگرنچ انت۔ جی۔ تو اگاں آئی بچار اے شعر ءَ، آئی اندری مارشت ءَ بچار اے شعر ءَ گا، آ یک دگہ دنیا ءَ ترا بارت و سر کنت۔ پھر پس تیکر گل محمد وفائیں، روژن بندان مہلکائے شپ۔ روژن بندان مہلکائے شپ، ہر کسی واسطہ بامسار نہ کن۔ واہ۔ اے گل محمد وفا ءَ 980 ءِ زمانگ ءَ نوشتہ کتا۔ جی۔ بلے تئی کرا انگت ءَ جدیدیں نوکیں اے شعر۔ نوکیں زمانگ ءَ میر عمر میر، زبیر مختار، ارشاد پرواز، لیاقت امین، مجید عاجز، خالق ارمان، منظور بسمل۔ جی۔ تو کہ بنداتی زمانگ ءِ شاعری ءِ کہ گپ جا، تو بسمل ءِ شاعری ءَ بچار کہ آئی ءِ تہا ترا تو گوشے کہ یک کلاسیکل عہدے گوں وتا زوران کتا، زوران کتا، نوکیں دنیایے آورتا ہو، آئی ءَ نوکیں شاعری ءِ تبے داتا۔ باز وش۔ ہمے وڑا عطا شاد ءِ ہم۔ عطا شاد ءِ، ہاں، عطا شاد ءِ سک باز، عطا شاد ءِ مزنیں کنٹریبیوشن ایں، چونکہ ما آئی ءِ لچھانی بابت ءَ گپ جا کہ اے یک نوکیں میل یا تبے بوتا عطا شاد ءَ آورتا۔ عطا شاد ءِ غزلانی یا دستونکانی کہ ہما ترکیب آں۔ جی۔ من چو پلا اتم ءِ چلگ ءَ پاہار کناں۔ من چو پلا اتم ءِ چلگ ءَ پاہار کناں۔ چو سمینا من لیواریں گماں اپار کناں۔ واہ۔ زندمانی تئی رنگراہ ءِ سرا آبلہ پاد۔ زندمانی تئی رنگراہ ءِ سرا آبلہ پاد۔ چک جناں چاراں کئی بانی گناہ توار کناں۔ زبردست، باز خوبصورت۔ ہمے وڑا دگہ لہتیں بنداں عطا شاد ءِ ہم۔ کدی بیت من نزانیں منی آگہی چہ وابا، منا ہچ شفا نداتہ دل ءِ ہشکریں کتابا۔ او سمین و آسمی بو کدی مئے گورا بیا تو، تو بدے شپاریں بیکاں منی زرد ءِ پیچ و تابا۔ من جیڑگاں دلیگاں منا حال دات گداری، منا چے گوشیت بانک منی کاگد ءِ جوابا۔ کدی مہپر انت کہ شنگ انت، کدی دیدگ انت خمار انت، منا شاد گار کتگ ہمے سمیانی دابا۔ جی شرپداراں، مئے مجلس دیما روان انت۔ مئے نوکیں بلوچی شاعری ءِ تب ءُ میل ءُ بلوچی مئے کلانیں شاعر ہستاں، آہانی ہیال، آہانی شاعری ءِ تہر، گپ ءُ مجلس دیما روان۔ واجہ انچو کہ عطا شاد ءِ مئے سرحال، چوناہا نوکیں شاعری ءِ تب ءُ میل ءَ، خاص کر عطا شاد ءِ شاعری ءِ توکا قدرت ءِ عکاسی بلوچستان ءِ زیادہ گندگ بیت۔ ہمے کلاسیکل رنگ ہم وتی جاگہ است انت ءُ لفظیات آئی ءِ ترکیب ہم باز خوبصورت انت۔ ءُ تو چے گوشے کہ آ گوشاں کہ ہمے وڑا بلوچی شاعری ءِ توکا آئی ءَ باز ترکیب ءُ خوبصورتیں لفظیات داتا، ہمے وڑا اردو شاعری ءِ توکا ہم باز گیشی کتا، اے بابت ءَ چے گوشے؟ سر، عطا شاد ءِ تو ہما شاعری ءِ بابت ءَ گوشگ ءَ ات کہ عطا شاد ءِ شاعری ءِ توکا ترا ابرم ءِ رنگ گندگ ءَ کئیت۔ جی۔ آئی سوب ایش انت کہ عطا شاد ءِ سیادی گوں انچیں دمگے ءَ بوتا۔